إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات.
اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. تقبل الله صدق الله العلي العظيم. الله സ്വീകരിക്കട്ടെ. അള്ളാഹു അർഹമായ പ്രതിഫലം നമുക്കെല്ലാവർക്കും അള്ളാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ധാരാളം ആളുകൾ ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും അള്ളാഹു അർഹിക്കുന്ന പോലത്തിൽ ധാരാളം പ്രതിഫലങ്ങൾ അള്ളാഹു നൽകട്ടെ. പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും ഒക്കെ അള്ളാഹു മാറ്റിത്തന്ന് നമ്മുടെ ആവശ്യങ്ങൾ അള്ളാഹു പൂർത്തീകരിച്ച് അള്ളാഹു അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ രോഗങ്ങൾക്കെല്ലാം പൂർണ്ണമായ ശമനം നൽകി അള്ളാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാ വിധേനയും അള്ളാഹു തആല പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റി ആവശ്യങ്ങൾ അള്ളാഹു പൂർത്തീകരിച്ച് അള്ളാഹു അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ അഊദു ബിറബ്ബിൽ ഫലഖ് من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا حمدا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على سيدنا محمد النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. അർഹമുർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ രാജാതിരാജനായ മലിക്കുൽ മുലൂക്കായ കരുണക്കടലായ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ നീ പൂർണ്ണമായും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ റഹ്മാനേ, ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ വിധേനയും നിന്റെ സഹായത്തിന്റെ കവാടങ്ങൾ ഞങ്ങൾക്ക് മലർക്കെ തുറന്നിട്ട് തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നീറുന്ന നൂറ് വിഷമങ്ങളുമായാണ് ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിൽ ഓരോരുത്തരും പങ്കെടുക്കുന്നത്. അവരുടെ വിഷമങ്ങൾ അറിയുന്നവൻ നീയാണ് റബ്ബേ. ഞങ്ങൾ ദുആഉൽ ഖർബ് ചൊല്ലിയിട്ടുണ്ട്, സ്വലാത്ത് ചൊല്ലിയിട്ടുണ്ട്. എന്നിട്ട് നിന്നിലേക്ക് ഞങ്ങൾ കരങ്ങൾ ഉയർത്തുന്നു അല്ലാഹ്. പെട്ടെന്ന് തന്നെ വിഷമങ്ങളൊക്കെ മുഴുവൻ ആളുകൾക്കും നീ ദൂരീകരിച്ചു കൊടുത്ത് സന്തോഷം കളിയാടുന്ന ജീവിതം അവരുടെ ജീവിതത്തിൽ നീ സംജാതമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, അവർക്കും ഞങ്ങൾക്കും എല്ലാം എല്ലാ വിധേനയും പൂർണ്ണ ആരോഗ്യമുള്ള ദീർഘായുസ്സു നിന്റെ തൃപ്തിയിലായി നിന്റെ ത്വാഅത്തിലായി നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഓരോരുത്തരുടെയും പേരുകൾ എടുത്തു പറയാൻ റഹ്മാനെ പടച്ച റബ്ബേ ധാരാളം ആളുകൾ ദുആ വസിയത്തുകൾ അറിയിച്ചിട്ടുണ്ട്. പലരും പല വിധേനയുള്ള വിഷമങ്ങൾ പറഞ്ഞു. ഉപ്പ മരിച്ച ദിവസമാണെന്ന് പറഞ്ഞവരുണ്ട്. അങ്ങനെ മുൻ ദിവസങ്ങളിലും പലരും പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, അവരുടെ വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മരണപ്പെട്ടവർക്ക് മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അവരുടെ ഖബറുകളെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ ആരാമമാക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെയും സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാഹ്. അവരുടെ മണ്ണറകളെ മണിയറകളാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ കവാടങ്ങൾ അവരുടെ ഖബറുകളിലേക്ക് തുറക്കപ്പെടണേ അല്ലാഹ്. നാരകീയ കവാടങ്ങൾ കൊട്ടി അടയ്ക്കപ്പെടണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ സുഖലോക സ്വർഗത്തിൽ സംഗമിപ്പിക്കണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകളെല്ലാം ഹസ്സിലാക്കി തരണേ അല്ലാ. രോഗങ്ങളേറെയുള്ളവരാണ് ധാരാളം ആളുകളും റബ്ബേ. എത്ര വലിയ രോഗമാണെങ്കിലും തന്നവൻ നീയാണ്. എത്ര ലക്ഷങ്ങൾ കൊണ്ട് ഹോസ്പിറ്റലിൽ ചെലവഴിച്ചാലും നിന്റെ തീരുമാനമില്ലാതെ ആ രോഗങ്ങൾക്ക് ശമനം ലഭിക്കുകയില്ലെന്ന് ഞങ്ങൾ വിശ്വസിക്കുന്നവരാണ്. റബ്ബേ റഹ്മാനേ ഷാഫിയല്ലാ ഖാഫിയല്ലാ, ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാ. പൂർണ്ണമായ ശമനം നൽകണേ അല്ലാ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നിന്റെ തൃപ്തിയിലായി നിന്റെ ത്വാഅത്തിലായി നൽകണേ അല്ലാ. അല്ലാ, വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. തൊഴിലില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിൽ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനേ. ഗർഭിണികളായ സഹോദരിമാരുണ്ടവർക്ക് സുഖപ്രസവം നൽകണേ അല്ലാ. വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. വിവാഹപ്രായം എത്തി നിൽക്കുന്നവരുണ്ട്, അവർക്ക് അനുയോജ്യരായ ഇണകളെ എത്തിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, വീടും പറമ്പും കച്ചവടത്തിനിട്ടേക്കുന്നവരുണ്ട് റഹ്മാനെ, പെട്ടെന്നത് കച്ചവടമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ആവശ്യക്കാരവരിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. കടമുറികൾ വാടകയ്ക്കിട്ടേക്കുന്നവരുണ്ട് റബ്ബേ, അവരുടെ ആവശ്യക്കാരെ നീ അവരിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാ. വിഷമങ്ങൾ മാറ്റണേ അല്ലാ. ശാരീരിക പ്രയാസങ്ങൾ വേദനകളൊക്കെ നീ എല്ലാവർക്കും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. മക്കൾ വിദേശത്തും സ്വദേശത്തും പഠിക്കുന്നവരുണ്ട്, അവർക്ക് നീ പഠനത്തിൽ അഭിവൃദ്ധി കൊടുക്കണേ അല്ലാ. പുരോഗതി കൊടുക്കണേ അല്ലാ. വിഷമങ്ങൾ മാറ്റണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെല്ലാം നീ നിനക്കിഷ്ടപ്പെട്ട അടിമകളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ തമ്പുരാനെ. അല്ലാ, മരിക്കുന്നതിന് മുമ്പ് നബിത്തങ്ങളുടെ ജിവാറിലെത്തിക്കണേ അല്ലാ. നബിത്തങ്ങളെ ഒന്ന് കാണിച്ചു തരണേ അല്ലാ. പരിശുദ്ധമായ റജബിലും ഷഅബാനിലും ബറക്കത്ത് ചെയ്ത് റമളാനിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ ധാരാളം സന്തോഷങ്ങൾ അറിയിച്ചവരുണ്ട്, അവർക്ക് നീ എല്ലാവിധേനയും ഇനിയും ധാരാളം വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ഒക്കെ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് ചെലവ് തരാൻ വേണ്ടി ഞങ്ങളുടെ ഭർത്താക്കന്മാർ എത്രയാണ് കഷ്ടപ്പെടുന്നത് റബ്ബേ. അവരുടെ തൊഴിലുകളിൽ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. പ്രവാസികൾ ധാരാളം ഉണ്ട് റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മജ്ലിസ് കേൾക്കുന്നവരുണ്ട്, വിസ അടിച്ചു കിട്ടാത്തവരുണ്ട്, ഇഖാമ അടിച്ചു കിട്ടാത്തവരുണ്ട് അല്ലാ. ഇന്റർവ്യൂവിന് പാസ്സാകാത്തവരുണ്ട്. എല്ലാം നീ സലാമത്തിന്റെ ബാബുകൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. ഉള്ള ജോലികളിൽ ബറക്കത്ത്, ഐശ്വര്യങ്ങൾ, സ്ഥിരത പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിന് മനസ്സാ വാച കർമ്മണ സഹായിക്കുന്നവരുണ്ട്, സഹകരിക്കുന്നവരുണ്ട്, അവരെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. പ്രയാസങ്ങളൊക്കെ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. നിന്നിലേക്ക് ഉയർത്തുന്ന കരങ്ങളെ ഖായിബാക്കല്ല അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم.